ڪنري مان اوهان کي آگاهه ڪندا هلون ته ڳوٺ بابو اقبال ۾ بيدردي سان قتل ڪيل ناري مديحه آرائين وارو معاملو، ناري مديحه جي ڪيس ۾ گرفتار وڪيو ڪنڀار ۽ سندس بلاول جي گرفتاري ظاهر ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته ناري مديحه جي ڪيس ۾ گرفتار وڪيو ڪنڀار ۽ سندس بلاول جي گرفتاري ظاهر ڪئي وئي آهي، جوابدارن کي عدالت ۾ پيش ڪيو ويو آهي، عدالت ٻنهي ڄڻن کي چئن ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو آهي. مديحه آرائين قتل ڪيس جو P P M N A Nawab Yousuf Talpur notice ورتو آهي. تفصيل معلوم ڪنداسين ڪنري مان جاويد قادري کان جي جاويد آگاهه ڪجو. جي ڪنري لڳ ڳوٺ بابو اقبال آرائين ۾ هڪ هفتو اڳ بي دردي سان قتل ٿيل ناري نوجوان مديحه آرائين جي ڪيس ۾ گرفتار ملازم پٽ وڪيو ڪنڀار ۽ سندس پٽ بلاول ڪنڀار کي نيٺ گرفتاري ظاهر ڪري عدالت ۾ پيش ڪيو ويو. 4 ڏينهن رمانڊ حاصل ڪرڻ ڪيس کي پورت ڪو وڪيو ڪنڀار کي گهر ۾ به جوابدار ٺيڪ آهي جاويد وڏي مهرباني اوهان جي تفصيل کان.